ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ئېكران ئالدىدىكى كۆرەرمەن دوستلار. ئالدىڭلاردا قەدەم تىۋى كانالى تەقدىم قىلىپ ئولتۇرغان ئۇسسۇل شەيدالىرى پروگراممىسى ئۆز ئىشىنى داۋاملاشتۇرىدۇ. بۈگۈن بىزدە ئىستۇدىيەدە مېھماندا قۇياش ئۇسسۇل ئانسامبىلىنىڭ بەدىئىي رەھبىرى، خورېئوگراف، بالېتمېيستېر، ئۇسسۇلچى ساخىدا تۇغلۇقوۋا. ئەسسالامۇئەلەيكۇم، ساخىدا. بىزنىڭ ئىستۇدىيەمىزگە خۇش كەپسىز. بىرىنچىدىن، ئىستۇدىيە نامىدىن، بىزنىڭ كوماندا نامىدىن سىزگە چوڭ-چوڭ رەھمىتىمىزنى ئېيتىمىز، مۇشۇنداق ۋاقتىڭىزنى بۆلۈپ بىزنىڭ ئىستۇدىيەمىزگە كەلگىنىڭىزگە. ئەمدى ساخىدا، سىزگە مېنىڭكى بىرىنچى سوئالىم، سىزنىڭكى ئۆزىڭىزنىڭكى مۇشۇ ئۆزىڭىز توغرۇلۇق سۆزلەپ ئۆتۈپ كەتسىڭىز، ئۆزىڭىزنى تونۇشتۇرۇپ ئۆتۈپ كەتسىڭىز، قېنى، مەرھەمەت. ئەسسالامۇئەلەيكۇم. مېنىڭ ئىسمىم تۇغلۇقوۋا سەھىدەم قۇتلۇقجان قىزى. مەن ئالمۇتا شەھىرى ئاقبۇلاق يېزىسىدا دۇنياغا كەلگەن. 2001-يىلى مەن تۇزلۇباستاۋ كالىنىن مەھەللىسىگە ئۇيغۇرچە سىنىپىغا قوبۇل قىلىندىم. 5 ياشىمدىن تارتىپ مېنىڭكى ئۇيغۇرچە ئۇسسۇلغا دېگەن قىزىقىشىم پەيدا بولدى. قانداق پەيدا بولدى دېسىڭىز، مېنىڭ دادام ھەر قاچاندا مېنى قوللاپ-قۇۋۋەتلەيتتى. قۇۋۋەتلەيدۇ، مۇشۇ كەمگىچە قۇۋۋەتلەيدۇ. باراخولكىدىن، باراخولكا دەپ قويىمىزغۇ، ماڭا DVD، CD، ۋىدىك كاسسېتلار بار ئىدى. شۇ كاسسېتلارنى ئەكىپ بېرەتتى ھەر قاچاندا. بىزنىڭكى ئۇيغۇر شىنجاڭ ئاپتونوم رايونىدىكى قېرىنداشلىرىمىزنىڭكى كونسېرتلىرىنى. شۇ بىر كونسېرتنىڭكى مېنىڭ ئېسىمدە بار مۇشۇ كەمگىچە، قارا كۆز دېگەن كونسېرت. شۇ يەردە مەن ئۇسسۇلچى، ئۇيغۇرچە ئۇسسۇللىرىنى كۆرۈپ، مېنىڭكى تازىمۇ قىزىقىشىم ئۆستى. شۇ مەكتەپلەردە تارتىپ مەن ھېلىقى يېڭى يىللىق پروگراممىلاردا ئۇسسۇل ئويناتتىم. ئاپام بىلەن دادام ماڭا ھەر قاچاندا كۆينەكلەرنى ئېلىپ بېرەتتى، سېتىۋالاتتى. شۇنداق مېنىڭ قىزىقىشىم پەيدا بولغان. خاتالاشمىسام، 12، 11 يېشىمدا بىزنىڭكى كالىنىنغا رەيھانگۈل خۇدايبەردىيېۋا كەلگەن. ئۇيغۇر تىياتىرىنىڭكى ئارتىستى، ئۇسسۇلچىسى، خورېئوگراف. شۇ كىشى كېلىپ، مەن رەيھانگۈل خۇدايبەردىيېۋاغا ئۆمىكىگە بارغان. نۇر ياشلىق دېگەن ئانسامبىلغا. شۇ مېنىڭ بىرىنچى ئۇستازىم بولۇپ سانىلىدۇ، رەيھانگۈل خۇدايبەردىيېۋا. مەن مۇشۇ كەمگىچە شۇ كىشىگە رەھمەت دېگۈم كېلىدۇ. شۇنچىلىك كۆپلىگەن نەرسىلەرنى ماڭا ئۆگەتتى، ئۇسسۇلنىڭكى سىر قىرىنى ئۆگەتتى ماڭا. شۇنىڭدىن كېيىن مەن رەيھانگۈل خۇدايبەردىيېۋاغا ئۇسسۇلغا بېرىپ يۈرگەن ۋاقتىدا ماڭا يەنىلا دادام شۇ بازاردىن يېڭىدىن چىققان دىسك ئېلىپ چىققان ماڭا. دىسك ئېلىپ كەلدى. ئۇ دىسكنىڭ نامى ئانا يۇرت نەپىسى، ئېلمىرا سەيدۇللايېۋانىڭكى يەككە كونسېرتى. شۇ يەككە كونسېرتنى مەن تاڭ ئاتقاندىن كەچ كىرگۈچە كۆرەتتىم. ھەممە ئۇسسۇللىرىنى بىلەتتىم. ئاشۇ كونسېرتنىڭكى ئارقىسىدا مەن يەنىلا ئاشۇ تېخىمۇ سىزگە ئۇسسۇلغا دېگەن ھېلىقى مۇھەببىتىڭىز تېخىمۇ ئويغاندى دەيسىز. ئويغاندى، تېخىمۇ ئويغاندى. مەن ئاشىق بولدۇم. شۇ كونسېرتقا ئاشىق بولدۇم. ئۇسسۇللارغا، ئۇيغۇرچە ئۇسسۇللارغا يامان ئاشىق بولغان. شۇ ۋاقتىدا مەن ئارمانلايتتىم، بىر قېتىم بولسىمۇ مۇشۇ ئېلمىرا سەيدۇللايېۋا ھەدىمىزنى كۆرسەمكەن، بىر قېتىم بولسىمۇ دەرس ئالسامكەن دەپ يامان ئارمانلايتتىم. بىر كۈنى بىزنىڭكى ئىستۇدىيەغا، ئۇسسۇل ئىستۇدىيەسىغا رەيھانگۈل خۇدايبەردىيېۋا يېڭى بىر يېڭىلىق بىلەن كەلدى. بۈگۈنلۈكتە سىلەرگە مەن ئەمەس، باشقا خورېئوگراف كېلىپ ئۇسسۇل ئۆگىتىدۇ، دەپ. چۈنكى رەيھانگۈل خۇدايبەردىيېۋانىڭ ستىلى تازىمۇ چىرايلىق، ناھايىتى ئېغىر بېسىق، سىلىق، سىپايە ستىل. بۇداقىسىدا ئۆگىنىدىغان ئۇسسۇلۇڭلار سەل قىيىنراق، دەپ بىزگە заранее دەپ قويدى، ئالدىن ئالا دەپ قويدى. شۇنىڭ بىلەن كەلگەن خورېئوگراف بۇ ئېلمىرا سەيدۇللايېۋا. ھېلىقى بۇ كىنودىكىدەك بولدى. سىزنىڭ ئۆزىڭىزنىڭ ھېس تۇيغۇڭىز قانداق بولدى شۇ ۋاقىتتا كەلگەن ۋاقتىدا سىزنىڭ؟ مەن يامان خۇشال بولدۇم. مەن قورقتۇم. ئالدىغا تۇرۇپ ئۇسسۇل ئوينايدىغانغا. قورقتۇم، прям ھاياجانلاندىم. بىزگە دولان ئۇسسۇلىنى ئۆگەتتى. مەن شۇ ۋاقىتتىن تارتىپ مۇشۇ دولان ئۇسسۇلغا ئاشىق بولدۇم. چۈنكى ئاشۇ دولان ئۇسسۇلنى ماڭا ئېلمىرا سەيدۇللايېۋا قويغان، ئۆگەتكەن. شۇنىڭدىن تارتىپ مەن مۇشۇ كەمگىچە دولان ئۇسسۇلنى تازىمۇ ياخشى كۆرىمەن. بىر كىچىك ئارمىنىم ئورۇنلاندى. ئېلمىرا سەيدۇللايېۋانى كۆردۈم. كۆرۈپ ۋە شۇنىڭدىن بىلىم ئېلىش، ئۆزىڭىز بىر ئارمىنىڭىز بار، شۇ ئارمىنىڭىزغا يەتتىڭىز. ياخشى، ئەجايىپ. ئەمدى مېنىڭ يەنە بىر سوئالىم، قاراڭ، ھازىر سىز مۇشۇ ئۇسسۇلغا دېگەن قىزىقىشىڭىز مانا مۇشۇ كەمگىچە ھازىر سىز ئېلىپ كېتىپ بارسىز، ھە؟ مېنىڭ سوئالىم سىزگە، سىزنىڭكى ئۆزىڭىزنىڭ ئائىلىڭىزدىن يا دادىڭىز يا بولمىسا ئاپىڭىز سەنئەتكە يېقىن ئادەملەر بولغانمۇ؟ بولغان. بولغان، جىق. دادامنىڭكى بوۋىسى مېنىڭ، مەن چەۋرىسى بولىمەن شۇ ۋاقىتتا، ھىدايەت مىنە، ئاچىنوقىلىق، كېڭەشلىك، 12 مۇقامنى باشتىن تارتىپ ئايىغىغىچە دۇتار بىلەن ئېيتىپ بېرەتتى، بىر سۆزىنى تاشلىماي. ئاچىنوقىدا ھەممىسى تونۇيدۇ، ھىدايەتوف مىنە دېسە. ئاپام تەرەپتىن، ئاپام ئۆزى ناخشا ئېيتىدۇ. بىراق ئەمدى بۇ چۈشەلمەي قالغان ئوقۇشقا، بىر مۇمكىنچىلىك بولالماي قالغان. شۇ ئاتا-ئانىڭىز سىزنىڭكى ئۆزلىرىنىڭكى ئورۇنلانمىغان ئارمانلىرىنى سىز ئارقىلىق ئارمانلىرىنى ئورۇنلاۋاتىدۇ دەپ ئويلايسىز، دۇرۇسقۇ دەيمەن؟ ئاپامنىڭكى، مېنىڭ كىچىك ئاپام لۇئىزا روزاخۇنوۋا تېاتىردا ئىشلەيدۇ. ناخشىچى. ناخشىچى. ھەئە. ئاكترىسا بولۇپ، يەنە ما دادام تەرەپتىن كۆپلىگەن، كۆپلىگەن مېنىڭ مامىلىرىم، چوڭ ئاپىلىرىم بۇرۇندا تېاتىردا ئىشلىگەن، ئارتىست بولۇپ. ياخشى. ئەمدى مېنىڭ يەنە بىر سوئالىم، قاراڭ، سىز ھازىر نۇر ياشلىق ئانسامبىلىدا سىز قانچە يىل شۇ يەردە بىلىم ئالدىڭىز؟ ئۇنىڭدىن كېيىن يەنە سىز قانداق ئانسامبىللاردا ئوقۇدىڭىز، يەنى ئىشلىدىڭىز دەپ قويدىغۇ، شۇلار توغرىلىق قىسقىچە مەلۇمات بەرسىڭىز. نۇر ياشلىقتا مەن ئەمدى خاتالاشمىسام، مۇمكىن 4 يىلدەك ئۇسسۇل ئوينىغانتىمەن. 4 يىلدەك مەن رېھىمگۈل خۇدايبەردىنىڭكى قانات ئاستىدا بولدۇم. دەرس ئۆگەندىم. نۇر ياشلىقتىن كېيىن ئەمدى بىز شۇ ۋاقىتتا مەكتەپنى پۈتتۈرگەن ۋاقتىمىز ئۇژې. پۈتتۈرگەن ۋاقتىمىز. ئۇنىڭدىن كېيىن ماڭا بىر خەۋەر كەلدى. 2013-يىلى مەن خاتالاشمىسام پۈتتۈردۈم ئوقۇشنى. 2012-يىلى، شۇ پۈتتۈرگەن يىلى، 13-يىلى مۆمىنجان ئابلىكىم كېلىدۇ بىزگە، ئالمۇتىغا دەپ خەۋەر كەلدى. كونسېرتلىق سەپەر بىلەن كەلدى، ھە. شۇ كونسېرتقا ئۇسسۇلچىلار كېرەكتى دەپ خەۋەر كەلگەن. شۇ ۋاقتىدا مەن شۇ بەرگەن ئادرېسى بويىچە بېرىپ، مۆمىنجان ئابلىكىمنىڭكى كونسېرتىغا چاقىرىلدىم. چاقىرىلدىڭىز. سىز ئۇ يەردە قانداق ئۇسسۇللارنى ئوينىدىڭىز؟ يەنى يەككە ئۇسسۇل ئوينىدىڭىزمۇ يا بولمىسا توپلۇق ئۇسسۇللارنى ئوينىدىڭىزمۇ؟ شۇ ۋاقتىدا بىزنىڭكى مۇئەللىمىمىز ئەشەدە رۇقىيەم نىزام بولغان. رۇقىيەم نىزام ھەدەم. شۇنچىلىك ياخشى كىشى، ئاقتامنىڭكى. شۇ قىز بىلەن بىز بىرىكىپ ئۇسسۇللارنى قوياتتۇق. رۇقىيەم ھەدەم سەھنىلەشتۈرەتتۇق. سەھنىلەشتۈرەتتۇق. ھە، پوستانوفكىلارنى قوياتتۇق. رۇقىيەم ھەدەم ماڭا كۆپلىگەن ئۇيغۇرنىڭكى، ئۇيغۇرچە ئۇسسۇلنىڭكى قىر-سىرىنى كۆرسەتتى. بىز ئۇيغۇر رايونى بويىچە بېرىپ، ئۇيغۇر رايونى بويىچە گاسترولغا باراتتۇق. ھە، مۆمىنجان ئابلىكىم بىلەن بىر ئايدەك بولدۇق بىرگە. سىز شۇ مۆمىنجاننىڭ كونسېرتىدا، ئەمدى مېنىڭ كۆرۈشۈم، مېنىڭ بىلىشىم بويىچە، سىز ئۇ يەردە ئۆزىڭىزنىڭكى يەككە بىر ئۇسسۇلىڭىزنى ئويناپ چىقتىڭىز. شۇ ۋاقىتتا سىز بىزنىڭ خەلقىمىزنىڭكى كۆزىگە ئىلىنارلىق، كۆزىگە ئىلىندىڭىز دېسەم بولىدۇ. شۇ ئۇسسۇل توغرۇلۇق نامىنى، شۇ ئۇسسۇل قانداق قويۇلدى، شۇ ئۇسسۇلنىڭ تارىخىنى ئېيتىپ بەرسىڭىز. ئۇ ئۇسسۇل مۇنداق بولدى. مېنى چاقىرغاندا، ماڭا ھەر بىر مۇزىكىلارنى ئەۋەتتى. قانداق مۇزىكىغا ئوينىغىڭىز كېلىدۇ دەپ. شۇنىڭ بىلەن مەن بۇرۇندىن بۇرۇن ئاشۇ مۆمىنجان ئابلىكىمنىڭ كاسسېتلىرىنى كۆرەتتىم، دىسكلىرىنى كۆرەتتىم. چىرايلىق دېگەن مۇزىكىسى بار. چىرايلىق، مېھرەم ئەمەتجان ئوينايدىغان. شۇ ناخشىسىغا مەن يامان ئاشىق بولغان ئۆز ۋاقتىدا. قارىسام، ئاشۇ مۇزىكىنى ئەۋەتىپتۇ. مانا مۇشۇ مۇزىكىغا ئويناتتىم، ماڭا مۇمكىنچىلىك بېرىڭلار دەپ. شۇ پوستانوفكىسى بىلەن مېھرەم ماھىرە ئەمەت. ماھىرە ئەمەتنىڭكى پوستانوفكىسى بىلەن سەھنىگە چىققان. شۇ ۋاقتىدا مۆمىنجان ئابلىكىممۇ ئۆزىمۇ دەپ كەتتى، بىزنىڭكى قىزىمىز قېلىشماي ئوينىدى دەپ مېھرەم ئەمەتجاندىن. ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭدىن بۆلەك يەنە ئايچېھرە قىز بولدى. ئايچېھرە قىزدا ئۇنىڭدا ئۇژې رول كەتتى. ئۇسسۇل ئەمەس، رول. ئاكتيورلۇق، ئاكتيورلۇق رول كەتتى. ئۇنىڭدىمۇ. ئۇنى قانداق ئويناپ چىقتىڭىز سىز؟ بۇنىڭكى سىزگە قىيىن بولدىمۇ شۇ ئوينىغان؟ ئەمدى بىر ئىككى كۈن قىيىن بولمىدى. ئۇيغۇر رايونى بويىچە، گاسترول بويىچە ماڭغاندا، ھېلىقى شۇ رولنى سىز 10-15 قېتىم قايتىلاپ ئوينىشىڭىز كېرەك. ئايىغىغا كەلگەندە سەل قىيىنراق بولدى. Потому что، چۈنكى يىغلىمايسەن ئۇژې. ئايچېھرەنىڭ رولى، ئۆزۈڭنىڭ سۆيگەن يىگىتىڭگە ئەمەس، سۆيمىگەن ئادەمگە تۇرمۇشقا چىقتىڭ دەپ، ئايچېھرەنىڭ رولىنى ئوينىغان. شۇ ۋاقىتتا ئوينىغان. شۇ ۋاقتىدا ماڭا ئايىغىدا ئۇ سەل قىيىنراق بولدى، چۈنكى ياش يوق. يىغلاپ پۈتتۈم ئۇژې ياشلارنى. ھە، سىز شۇ گاسترول سەپىرىدە پۈتكۈل ئۆزىڭىزدىكى بار تالانتىڭىزنى شۇ يەرگە چېچىۋېتىپ، مەيگە چوڭ كونسېرتتا سىز ئۆزىڭىز چوڭ رول ئوينامدىم دەيسىزغۇ؟ ئوينىدىم، ياخشى ئوينىدىم، بىراق يىغلالمىدىم. ھە، يىغلالمىدىم دەيسىز. يىغلالمىدىم، ھە. تەسىرلىك بولمىدىمۇ شۇ ۋاقىتتا؟ تەسىرلىك، ئەمدى مېنىڭچە، ماڭا ئۆزۈمگە تەسىر. بىز ئارتىسلار ھەر قاچان ئاشتاققۇ. سەھنىگە چىققاندا ئۆزىمىزنىڭكى مىنۇسلىرىمىزنى قارايمىز. ھە؟ بىزگە ھەر قاچاندا بىلىنىپ تۇرىدۇ-دە ئۆزىمىزنىڭ مىنۇسلىرىمىز. ماڭىمۇ شۇنداق. مۇمكىن، تاماشىبىنغا بىلىنگەنتۇ، ياخشى چىقتى دەپ، ھە، تاماشىبىن دېگەنتۇ. بىراق مەن ئۆزۈمگە كەلگەندە ئەمدى شۇ يەتكۈزەلمىگەندەك بولۇپ تۇرىمەن ئۆزۈم. شۇ ۋاقىتتا ئاشتاق ئويلىغان. ياخشى، رەھمەت. سۆھبىتىمىز شۇنداق ئەجايىپ قىزىۋاتىدۇ. مېنىڭكى يەنە سىزگە قويىدىغان سوئالىم. ئەمدى قاراڭ، سىز مانا مۇشۇ مۆمىنجاننىڭ كونسېرتلىرىنى يەنە ئازادە ئۇسسۇل ئانسامبىلى بىلەن ئىشلەپ، ئۇندىن كېيىن سىز يەنە قانداق ئانسامبىللارغا باردىڭىز؟ يا شۇلار بىلەن توختاتتىڭىزمۇ سىز؟ ياق، ئۇنىڭ بىلەن توختاتمىدىم. بىز ئارتىس دېگەن ياخشى كۆرىمىز. ئۇ مۇئەللىمگە بېرىپ ئۆگەنگەننى، يەنە بىر مۇئەللىمگە بېرىپ ئۆگەنگەننى بىز ياخشى كۆرىمىز. كۆپ بىلىم ئېلىش دەيسىزغۇ، كۆپ بىلىم ئېلىشنى، ھە. ئارتۇق بولمايدۇ دەيدىغۇ، ھە. ھە، ھېچقاچان ئارتۇق بولمايدۇ ئۆگەنگەن باشقا مۇئەللىمدىن. ئۇنىڭدىن كېيىن مەن تۈركازغا باردىم. تايىر باراتوۋنىڭ ئانسامبىلىغا. چوركازغا مەن ئېسىمدە يوق، مېنى مۇ يەرگە چاقىدى. كونسېرتقا چىقىش كېرەك بولۇۋاتىدۇ، ئۇسسۇلچىلار كېرەك دەپ. ئۇ ۋاقتىدا مەن بىر توق ئانسامبىل بولمىدى، مەن مۇشۇ ئانسامبىلدا ئىشلەيمەن دەپ ئۆزۈمگە نېمە مەقسەت قويمىغان تېخى دەيسىز. مەن پروست قەيەرگە چاقىدى، شۇ يەردە ئىشلەتتىم. ياردەم قىلاتتىم، ئىشلەتتىم. ھە. چوركازدا بېرىپ، بىر ئايدەك شۇ يەردە ئىشلىدىم. سەھنىلەرگە چىقتىم، كونسېرتلارغا چىقتىم. شۇ، ئۇنىڭدىن تارتىپ مەن 2000 ئوقۇشنى پۈتتۈرۈپ، ھە، مۇشۇ كېلەيلى. ئوقۇشنى پۈتتۈرۈپ، مەن 2 يىل ئىشلىگەن. 2 يىل ئىشلىگەندە، مانا بىزنىڭكى قانداق ئىشلەيدۇ؟ توي تۆكۈنلەردە ئىشلىدۇق. توي تۆكۈنلەردە ئىشلەپ، شۇ كىچىككىنە ئاقچا يىغىپ دېگەندەك، 2015-يىلى مەن ئوقۇشقا چۈشتۈم. كازگوژپۇ قىزلار پېداگوگىكا ئۇنىۋېرسىتېتىغا. خورېئوگرافىيە باكالاۋرغا چۈشتۈم. شۇ يەردە ئوقۇۋېتىپ، مېنى يەنە، ماڭا يەنە предложение چۈشتى ماڭا. ماڭا دېدى، خىتايغا بېرىپ، ئۈرۈمچىدە ئۇسسۇل سەھنىسى دېگەن كونكۇرس باركەن، شۇ ياققا باراتتىڭىزمۇ دېگەن. 2016-يىلى مەن ئۈرۈمچىگە باردىم خىتايغا. ئۇسسۇل سەھنىسىگە. ئۇ يەردە ئۇسسۇلۇمنى ئويناپ، بېلەت ئېلىپ، ئىككىنچى تۇرغا بىر سەۋەبلەر بىلەن بارالمىدىم. ئىككىنچى تۇرغا بارالماي قالدىم. بارالماي قالدىڭىز. بارالماي قالدىم، ھە. شۇنىڭ بىلەن بۇ تۈركئازدىن كېيىن، مانا، ئۇ ۋاقىتتا مەن ئوقۇۋاتقان ۋاقتىم، تۈركئازغا كىردىم، ئىشلەۋاتقان ۋاقتىم. 2016-يىلى، 15-يىلى مەن سىز بىلەن تونۇشتۇم. ھە، مۇشۇ ياققا كېلەيلى. ئەمدى مېنىڭ بىلەن تونۇشتىڭىز، ئەمدى بۇ يەردە ئېيتىپ ئۆتكەيلى، بىزنىڭكى سىزما مېنىڭ بىلەن بىللە يەنە ئىرادە ناخشا ئۇسسۇل ئانسامبىلىدا بىللە ئىشلىدۇق. ئاندىن كېيىن 2016-، 2015-يىلى دولان ئۇيغۇر مىللىي ئۇسسۇل ئانسامبىلىغا تەكلىپ قىلىندىڭىز. ئۇ يەردە بىرىنچى، مەن ئېيتىپ ئۆتۈپ كېتەي كۆرەرمەنلەرگە، ساخىدە تۇغلۇقوۋا 2015-يىلى، يەنى ئايۇپجان ئابلىمىت بىلەن بىزدە دولان ئانسامبىلى ئەمەس، دولان دۇئېتى بولۇپ قۇرۇلغان ئىدىڭلار. دۇرۇسقۇ دەيمەن، ھە؟ ئۇ يەردە بەدىئىي رەھبەر ئۆزۈم بولدۇم. بۇلارنى مەن تەييارلىغىنىمنىڭ سەۋەبى، بىزدە مۇشۇ ئالمۇتا شەھىرىدە چوڭ بىر كونكۇرس بولغان ئىدى. شۇ كونكۇرسقا چىقامسەن دەپ ئۇسۇنۇش ياسىغان ئىدىم. بۇلار ياق دېمەستىن شۇلارنى تەييارلىغان. ئېسىڭىزدىغۇ دەيمەن، ھە؟ شۇلار. شۇ ۋاقىتتا بىزنىڭكى دولان ئانسامبىلى بولماي تۇرۇپ، دۇئېت دولان بولۇپ، مانا ساخىدە تۇغلۇقوۋا ۋە ئايۇپجان ئابلىمىت بولۇپ قۇرۇلغان ئىدى. ئەمدى قالغانلىرىنى ئۆزىڭىز سۆزلەپ ئۆتكەنسىڭىز. بۇنىڭدىن بۆلەك مەن سىزگە دەپ قوياي. بىز ئالدىدا 2013-يىلى ئۇچراشقان تۇراتتۇق. مۆمىنجان ئابلىكىمنىڭ كونسېرتىدا. ھە، شۇ. ئەمدى ئۇ ۋاقىتتا ئىرادە ئۇسسۇل ناخشا ئۇسسۇل ئانسامبىلى دەپ ئىدۇق. شۇ ۋاقىتتا مەن سىز بىلەن بىرىنچى قېتىم كۆرۈشكەن. ئۇنىڭدىن كېيىن 2015-يىلى بىر كۆرۈشتۇق. دۇئېت دولان بولۇپ چىقتۇق. يەنە شەپقەت شودا بىر كۆرۈشتۇق، ئېسىڭىزدىمۇ؟ شەپقەت شودا ئەڭ بىرىنچى، ئىككىنچى كۆرۈشكىنىمىز شەپقەت شودا. شۇ يەردە كۆرۈشكەن. شۇ ۋاقىتتىن تارتىپ уже بىز ئىككىمىز ئارىلىشىپ كەلگەن. ئارىلىشىپ، دۇرۇس دەيسىز، ھە. مانا مۇشۇ كەمگىچە ئارىلىشىمىز. 2015-يىلى دۇئېت دولان بولۇپ، ئايۇپجان ئابلىمىتوف بىلەن بىز سەھنىگە چىقتۇق. قازاقچە ئۇسسۇل بىلەن چىقتۇق، مۇشۇ كەمگىچە قاراش يورغا ئېسىمدە بار. چىنە تاۋاق ئۇسسۇلى بىلەن چىقتۇق. بىرىنچى ئورۇنلارنى ئېلىپ، كەتمەن ئۇسسۇلى. كەتمەن ئۇسسۇلى بىرىنچى ئورۇنلارنى ئالدۇق. ھەممە يەردە بىرىنچى ئورۇنلارنى ئالاتتۇق. شۇنىڭدىن كېيىن بۇ دۇئېت دولان يوغان ئائىلە بولۇپ، ھازىر ئانسامبىل دولان بولدى. شۇ كەمدىن تارتىپ ئىمران بەختىيار بىزنىڭكى مانا ئۈچىنچى بىزنىڭ ئۇستاز. باشقا مېنىڭكى بۇ ئىككى ئۇستازدىن بۆلەك يەنە ئۈچىنچى ئۇستاز دەپ قويىمىز. بىزگە ھەر قاچاندا قول قۇۋۋەتلەپ مۇشۇ كەمگىچە كېلىۋاتىدۇ. 2016-يىلى دولاننىڭكى كونسېرتىدا مېنىڭ يەككە كونسېرت. يەككە كونسېرت. دولاننىڭكى، ئىمران بەختىيارنىڭكى يەككە كونسېرتىدا بىز тоже سەھنىدە ئۇسسۇل ئوينىغان. ئۇ ياقتا уже ئانسامبىل بىلەن ئوينىدۇققۇ، ھە؟ ھە، ئانسامبىل بولۇپ قۇرۇلۇپ، يەنە مېنىڭ يەككە كونسېرتىمدا ئۆزۈڭلارنىڭكى چوڭ ھۈنەرلىرىڭلار، يەنى ياردەملىرىڭلارنى قىلدىڭلار. ئۇنىڭغا يەنە مۇشۇ كەمگىچە مەن رەھمىتىمنى ئېيتىمەن. ئەتە بىز ئۈچۈن چوڭ بىر سىناق بولدى. ئۇ سىناقتىن ئۆتتۇق. مانا ھازىرغىچە بىزنىڭكى ئالاقىمىز مۇشۇ كەمگىچە ياخشى. رەھمەت. ئەمدى مېنىڭ يەنە بىر قويىدىغان سوئالىم، سىز ئۆزىڭىزنىڭكى ھازىر ئۆتۈپ كەتتىڭىز، سىز يەنە چوڭ ئوقۇش ئورۇنلىرىدا ئوقۇدىڭىز، ھە؟ ئوقۇش ئورۇنلىرىدا ئوقۇدىڭىز، يەنە ئانا ۋەتەنگە بېرىپ ئۆزىڭىزنىڭ ئۇسسۇللىرىڭىزنى، ماھىرلىقىڭىزنى كۆرسىتىپ كەلدىڭىز، شۇلارغا ھەممىسىگە ئاپىرىن دەيمىز. ئەمدى سىزنىڭكى مانا ھازىرقى ۋاقىتتا قۇرۇلغان قۇياش ئۇسسۇل ئانسامبىلى توغرۇلۇق ئۆزىڭىز قىسقىچە مەلۇمات بەرسىڭىز. قانداق سەۋەبلەردە قۇرۇلدى؟ ھازىرقى ۋاقىتتا قانچىلىك بالىلارنى تەربىيەلەۋاتىسىز؟ ئۇسسۇلدىكى مۇشۇ ئانسامبىللاردىكى رېپېرتۇارلىرىڭلار ھازىرقى ۋاقىتتا قانداق؟ مەن دولان ئانسامبىلىدا 2015-يىلدىن تارتىپ، خاتالاشمىسام، 2020-يىلغىچىمۇ؟ ھە، شۇ ۋاقىتقىچە بولدۇم. 2019-يىلى مەن تۇرمۇشقا چىقتىم. تۇرمۇشقا چىقىپ، ئۆزەمنىڭ ئانسامبىلىنى ئاچىدىغانغا بەل باغلىدىم. ھەر قېتىمدا ئانسامبىلنى ئاچقاندا، بۇرۇنقى ئىشلىگەن ئۆزۈڭنىڭكى كوللېگا دەپ قويىدىغۇ. شۇلارنىڭ ئالدىدىن ئۆتۈپ قويۇش كېرەك دەپ، ئىمران باختىيار بىلەن سۆزلىشىپ، كېلىشىپ، ئۆزۈمنىڭ ئانسامبىلىمنى ئاچتىم. ئانسامبىلىمنى مەن بىر يىل بۇرۇن ئاچقان، كۈيۈ ياش دەپ قويدۇم. خەقلەر ھەممىسى قىزىقىدۇ. نېمىشقا كۈيۈ ياش، نېمىشقا قۇ ياش، ئەمدى بۇ نېمىنى بىلدۈرىدۇ دەپ. مېنىڭ ئانسامبىلىمدا بىرلا ئۇيغۇرنىڭكى ئوماق بالىلىرى ئەمەس. چۈنكى قازاق قىزلىرىمۇ كېلىدۇ، قازاق بالىلىرىمۇ كېلىدۇ، تۈركلەرمۇ كېلىدۇ، رۇسلارمۇ كېلىدۇ. ھەممە مىللەتنىڭ بالىلىرى بار مېنىڭدە. كۈيۈ ياش دېگىنىم قازاقىستان ياشلىرى. قازاقىستاننىڭكى بارلىق بالىلىرى مېنىڭدە. ھازىرقى 40 يېقىن بالام بار. 40 يېقىن بالىلىرىمنى ئۇسسۇلغا ئۆگىتىۋاتىمەن. خۇدايىم بۇيرۇسا، مانا ئالدىدا بىر ئايدىن كېيىن، 2 ئايدىن كېيىن سەھنىگە چىقىمىز. تەييارلىقتا بىز. ياخشى، چوڭ تەييارلىقتا. بىزنىڭكى رېپېرتۇاردا، ئەمدى بىلىسىلەر، ھەر بىر مىللەتنىڭ بالىلىرى بولغاندىكىن بىرلا ئۇسسۇلنى قويۇۋېرىش، ئۇ مېنىڭچە ئەمدى دۇرۇس ئەمەستەك. بىزنىڭكى تاجىك قىزلىرىم بار بىزدە. تاجىكچە ئۇسسۇلى بار، ئۇيغۇرچە ئۇسسۇلى بار، قازاقچە ئۇسسۇلى بار، مانا ئورۇس، رۇس ئۇسسۇلىنى قويۇۋاتىمىز ئەمدى. مانا ھازىرچە بىزنىڭكى مۇشۇنداق رېپېرتۇار. قۇ ياش ئانسامبىلى. كۈيۈ ياش قازاقىستان ياشلىرى، ئەگەردە ئىلدام ئېيتساق، قۇ ياش، بۇ بىزنىڭكى مانا كۈنىمىز. كۈن دەپ ھېساب. كۈن. ھە، بۇ كۈن. ئاجايىپ. ياخشى، ئەمدى سىزنىڭكى مۇشۇ ئانسامبىلىڭىزنى ئاچتىڭىز، ئەمدى ئۆزۈڭلارنىڭكى ئالدىڭلارغا قويغان مەقسىتىڭلار، ئارمىنىڭلار بارمۇ سىلەرنىڭكى؟ بار. ئۇ دېگەن ھەر بىر خورېئوگرافنىڭكى بىر ئارمىنىغۇ، سەھنىگە، چوڭ سەھنىگە بالىلارنى تەييارلاپ چىقىش، ھەر بىرسىنىڭ ھۆدۈكىدىن چىقىش، كونسېرت قويۇش ئارمىنىمىز بار. كونسېرت چوڭ سەھنىلەردە. چوڭ سەھنىدە كونسېرت قويساقكەن دېگەن ئارمان بار. بىراق سىز بىلىسىز، ئۆزىڭىز بىلىسىز، كونسېرت قويۇش دېگەن ئوڭاي ئىش ئەمەس. ئۇنى قويۇش ئۈچۈن جىققىنا ئىش قىلىش كېرەك، مەشىق قىلىش كېرەك، توختىماي، ھە. ھازىر ئۆزىڭىز بىلىسىز، مەن تۇرمۇشتا. قىزىم كىچىك. مەن ئۆزۈمنى ھازىرچە ئانا دەپ سانايمەن. بىرىنچى ئورۇندا ھازىر مېنىڭكى ئائىلەم. ئائىلەمدىن كېيىن مېنىڭ بالىلىرىم، قۇ ياشتىكى بالىلىرىم شۇ. ياخشى، ئەمدى سىز ئۆزىڭىز ھازىر ئائىلەم دەپ ئۆتۈپ كەتتىڭىز، ئەمدى ئۆزىڭىزنىڭكى ئائىلىڭىز توغرۇلۇق قىسقىچە سۆزلەپ ئۆتۈپ كەتسىڭىز. ھازىر مانا سىزنىڭكى مانا ئۆزىڭىز ئۇسسۇل دۇنياسىدا دەپ قويدۇققۇ بىزدە. شۇ يولدىشىڭىزنىڭكى كۆز قارىشى قانداق ھازىرقى ۋاقىتتا سىزنىڭكى؟ مېنىڭ ئائىلەم يوغان، سادىقوفلار دەپ، چاپاي مەھەللىسىدە تۇرىمىز. ھازىرقى زامان قەھرىمانلىرى دەپ مىشەگە سۆھبەت بەرگەن ئايشەمخان مامىمىز مېنىڭ مامام بولىدۇ. مېنىڭكى يولدىشىمنىڭ مامىسى. يولدىشىمنىڭكى چوڭ ئاپىسى تىياتىردا ئىشلەيدۇ، گۈلنىسا سادىقوۋا دەپ. ئەمدى ئۇلارنىڭمۇ ئائىلىسى سەنئەتكارلار دەپ قويسام بولىدۇ. سەنئەتكارلار ئائىلىسى. يولدىشىمغا كەلسەك، يولدىشىم ھەر قاچاندا، ھەر مەرتەمدە قوللاپ-قۇۋۋەتلەيدۇ مېنى. مۇنۇ ئىشنى قىلسام بولاتتى دېسەم، ئولتۇرۇپ، بىز ئىككىمىز سۆھبەتلىشىپ، ھەر قاچاندا ماڭا ياردەم قىلىدۇ، قولىنىڭ ئۇچىنى سوزىدۇ. ئۇ تەرەپتىن يولدىشىمغا يوغان رەھمەت. ياخشى. ئەمدى سىزنىڭكى ھازىرقى مانا ئۆزىڭىز ئۆتۈپ كەتتىڭىز، ئۇستازلار توغرۇلۇق. ئەمدى سىزنىڭكى مانا مۇشۇنىڭدىن كېيىن، يەنە سىزنىڭكى ئۆزىڭىزدىن كېيىن يەنە بىر ئۇستازلاردىن بىلىم ئالغىڭىز كېلەمدۇ يەنە سىزنىڭكى؟ ئەلۋەتتە كېلىدۇ. مېنىڭكى ھۆدۈكۈمدە ياتقان مۇشۇ پىلان دەپ قويدۇققۇ. يامان جىق. ئېلمىرا سەيدۇللايېۋا، شۇنداقلا دەپ قويايلى. مۇشۇ كەمگىچە ئېلمىرا سەيدۇللايېۋادىن دەرس ئالغۇم كېلىدۇ. گۈلنارا سايىتوۋا، بىزنىڭكى ئۇيغۇر ئۇسسۇلنىڭكى كورولېۋاسى گۈلنارا سايىتوۋا. پېشۋاسى دەپ قويدۇق بىزدە. ھە. زۇھرا كەرىموۋا، گۈلبەھرەم تۇردىيېۋا. تازىمۇ جىق ئۇستازلاردىن مېنىڭكى بىلىم ئالغۇم كېلىدۇ. چۈنكى ھەر قايسىنىڭكى ئۆزىنىڭكى دېگەن ئىستىلى بار، خۇلقى بار، خاراكتېرى بار، ھە؟ شۇڭلاشقا بىر ئورۇندا تۇماش كېرەك دەپ ئۆزۈم سانايمەن ئۇسسۇلچىلارنى. ھەر بىر ئۇستازدىن بىز ئۆگەنسەك، بىزمۇ ئەمدى يېڭىلمەيمىز. ھېچبىر نەرسىدىن يېڭىلمەيمىز. ياخشى. سەخىدە، سىزگە چوڭ رەھمەت. شۇنداق سۆھبىتىمىز شۇنداق قىزىقارلىق بولۇۋاتىدۇ. ئەمدى بىزنىڭكى قەدەم تىۋى كانالىنىڭكى چۈشۈرۈم توپى سىز توغرۇلۇق سيۇژېت چۈشۈرگەن. قېنى، ھەممىمىز بىرلىكتە كۆرەيلى. مەرھەمەت، ئېكرانغا. Третья позиция. Спинка ровная. На счёт три поклон. Раз, два, три. И раз, два, три. И раз, два, три, пять, шесть. Вперёд. Раз и два, три и четыре. Позиция. Левая и правая нога вместе. Ровно, ровно, равновесие. Шестая, седьмая. Вторая, как будто обнимаем большой кактус. Локти не висят, локти круглые. И третья позиция. Хорошо? Отпускаем. Сәлеметсіздер ме? Менің аты-жөнім Сүлейменова Майкен. Осы Сахида Токуконың би үйірмесі ашылғаннан бері менің қызым қатысып келеді. Қызым 9 жаста, Сәкен Аиша. Қызыма өте ұнайды. Қазір жан-жақты бәрін үйренді. Бұл студияда заманауи би, қазақ биі және халық биін үйретеді. Сахиданың бұл би үйірмесіне өте ризамыз. Ол кісіге сәттілік тілейміз. Болашақта жоғары шыңдардан көріне берсін. Ассаламу алейкум. Меня зовут Мухаметов Дильшат. Доча моя, Мухаметова Диляра, занимается танцами в студии Сахидам Тоглуковой. Очень здесь хорошо, она всегда старается не пропускать занятия, потому что ей всё это нравится здесь. Очень приятные люди. Хочу пожелать, чтобы студия Сахидам Туглуковой цвела и росла. В общем, всего самого наилучшего, всего самого хорошего за отношение к нашим детям, хочу сказать большое спасибо, что с пониманием относятся к нашим детям. И счастья, здоровья всем. Ассаламу алейкум, зовут меня Сарсимбай Булат. Я отец Сабитовой Аянат. Моя дочь ходит в студию танца Захидам Туглуковой. Ей нравится ходить. Значит, здесь всё прекрасно. Танец отображает душу. Ну, и у этих детей души тоже красивые. Вообще, сюда приходишь с удовольствием. Я сам иногда засматриваюсь, но это правда. Это синхронность, это, ну, целостность самого танца. И танцы разные, там, индийский танец, казахский танец, уйгурский танец. Это вообще открытие для меня, если честно. Блин, я желаю удачи этой студии. Хочу, чтобы она развивалась. Хочу, чтобы их побольше поддерживали. Если вообще найдутся люди, которые будут поддерживать их, то мы будем счастливы, блин. А так вот, даже для такого уровня это шикарно. Даже если посмотреть на их результаты с того, как они начинали, и вот что сейчас могут, то это небо и земля. Значит, человек может учить танцевать, и человек может раскрывать детей. Ну, то хочу пожелать им удачи. ئاجايىپ بوپتۇ، ساخىدا. ئەمدى مېنىڭ يەنە بىر قويىدىغان سوئالىم سىزگە. ساخىدا، سىزنىڭكى، مانا بىزنىڭكى ھازىرقى ۋاقىتتا ياشلىرىمىزغا ئېيتىدىغان تىلەكلىرىڭىز بولسا، يەنى بىزنىڭكى كۆرەرمەن دوستلارغا ئېيتىدىغان تىلەكلىرىڭىز بولسا، قېنى ئېكران ئارقىلىق يوللىسىڭىز بولىدۇ. مەرھەمەت. رەھمەت. مېنىڭكى ئېكران ئالدىدىكى تاماشىبىنلارغا دەيدىغان تىلەكلىرىم، ھەر قاچاندا ئاسمىنىڭلار ئوچۇق بولسۇن. ئاغرىماڭلار، بىزنىڭكى ئۇيغۇرىمىزنىڭ سەنئىتى ھېچقاچاندا ئۆچمىسۇن. ھەر قاچاندا يورۇق يۇلتۇزدەك يېنىپ تۇراۋەرسۇن. ھەممىڭلارغا بەخت، سائادەت تىلەيمەن. رەھمەت. رەھمەت، ساخىدا. ئەمدى، ساخىدا، بىزنىڭكى مۇشۇ ئۇسسۇل شەيدالىرى پروگراممىسىدا كەلگەن ئۇسسۇلچىلار ئۆزلىرىنىڭكى چىرايلىق ئۇسسۇلىنى ئوينىماي بىز قويۇپ بەرمەيمىز. قېنى، بىرلىكتە كۆرەرمەنلەر بىلەن ساخىدا تۇغلۇقوۋانىڭكى ئۇسسۇلىنى كۆرەيلى. ھۆرمەتلىك ئېكران ئالدىدىكى كۆرەرمەن دوستلار، قەدەم تىۋى كانالى تەقدىم قىلىپ ئولتۇرغان ئۇسسۇل شەيدالار پروگراممىسى مۇشۇنىڭ بىلەن تامام بولدى. بۈگۈن بىزدە پروگراممىدا بولغان قۇياش ئۇسسۇل ئانسامبىلىنىڭكى بەدىئىي رەھبىرى ساخىدا تۇغلۇقوۋا. يېنىپ دىدارلاشقىچە خوش، سالامەت بولۇڭلار. سىلەر بىلەن بولغان ئىمران باختىيار.